نصیب دی ڳالھ ہے جو ساݙی پلیٹ دے وچ آ ڳئے۔ کہیں دوست بھرا کھاوݨا ہووے جی بسم اللہ۔ تاں عوام ساری فی الحال ہݨ جیڑھی عوام ٻیٹھی، شپڑے لہا کنوں، سامان وی رکھ کنوں ڄلوں سدھا، آپاں سدھا ڄلدے پئے ہیں اڄ نائی کول، نائی کول ڄل تے تیار شیار تھینے ول ڄلݨے کیونکہ اے رہا نہیں جاتا، تڑپ ہی ایسی۔ شادی دے چاچا میرے اللہ بخش دے پاسے شادی، اوندی شادی اٹینڈ کریسوں انشاءاللہ۔ لکڑی ٹکیندا کھڑے صبح سویرے، چاچا امین ایندی ڈیوٹی لا ݙیندے لکڑی دے اُتے، کہ توں ونڄ تے لکڑی ٹک۔ اتھاں مجھی ٻیٹھے تھیا، ایندے کول ڄلدا میں۔ ایندا پتہ نہیں کیا روح شاہ ہے اڄ جیڑھا تاں آندا ہی نہیں۔ تشریف گھن آؤ ایݙے، آؤ۔ Welcome back جی، شیو شو کرا کے تیاری کر دے، بس ہݨ ویندے پئے سدھے گھر۔ گھر دھاں دھو کے تیاری، کپڑے شپڑے پا کے، کیونکہ سفر تے شادی دے ول ویندے ہیں سدھے شادی دے اُتے۔ جیویں گھر اچ انٹر تھیاں، اے ݙو توݙے ݙوہیں ٻیٹھن تے کم کوں، ایندا کم تہاݙا ݙکھاواں، انہاں دا کم ہے۔ اے ݙیکھن ہک چھلی چیسن۔ گھنٹہ گھنٹہ اوکوں ایہو کریسن۔ ہیں؟ ݙیکھن انہاں دا کم ݙیکھن۔ ہیں؟ صبر کرو، بولا دھکا مکا۔ اے صرف میں انہاں دا کم ݙکھیندا پیاں تہاکوں۔ اے اڄ ہفتہ تھی ڳئے، اے تقریباً کوئی مݨ کھن تھی ویسی۔ تے تھوڑی جئی او پئی ہے۔ تے انہاں کوں ہفتہ تھی ڳئی ہے چھلیندے چھلیندے، انہاں دی کارکردگی ݙیکھ گھنو۔ ہاں سئیں، اے اڳاں وہیسو، اڳاں وہیسو والی کوں۔ مکی اڳاں تے وہائے میں آہدا یار، ہیں؟ یار ݙیکھ گھن، ہݨے نال توں ایہو کیتی ٻیٹھے۔ اچھا۔ چلو ٹھیک ہے ولدا، ہیں۔ جلدی دھاں دھو گھنوں، بس ول ایندے بعد فریش تھینے، ناشتہ کرنے، ایندے بعد ملدے ہیں ول سدھا شادی دے اُتے۔ Welcome back جی، ناشتہ کر کے تے فریش تھی ڳئے، کپڑے شپڑے پا کے ہݨ سدھا ویندے پئے ہیں شادی دے اُتے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم دوستو، کیا حال چال ہے؟ امید کریں سارے دوست خیر خیریت نال ہوسو۔ تے اڄ دا ولاگ کریندے پئے ہیں ہک نواں سٹارٹ۔ تے جیڑھے دوست بھرا منہاس ولاگ دے نویں آئے ہن، جلدی نال چینل کوں سبسکرائب مارو چا۔ مارکا اے قاسم دے ٻکریاں ہونی اے، ݙو چار آ بچن۔ پہلے ݙیدھے ہاوے کتنے سینکڑیاں دے حساب نال ہوندن۔ ہݨ صرف اے ہک ݙو ٻکریاں ہی نہ آ بچن، ٻیاں پتہ نہیں کیݙے کیتے سی۔ تے پتہ نہیں کھا ڳئے، ویچ تے پتہ نہیں کیا کیتے سی۔ ہݨ اے ݙو ترائے آ بچن، ہݨ وݙا خوش تھیا ودے۔ ہیں، کل دے ݙینہہ کتنیاں ٻکریاں ہن، اڄ ویچ کے تے صرف ہݨ خوش تھیا ودے۔ کیویں کہاں؟ خوش ہے، ہاں۔ ہݨ تاں ٹھیک ہے۔ ہاں۔ پہلے تیرے کول کتنے ہزاراں دی تعداد دی ٻکریاں، ہزاراں دی تعداد ہے۔ تو کیݙے کیتے نی؟ سارے ویچ چھوڑے نی۔ ویچ۔ ویچ تے کھا ڳئے سارے۔ ہاں۔ سارا ٹھیک کیتے، ٹھیک کیتے، ٻہوں جیڑھا نا اچھا کیتے وی۔ ساݙے کول آ چکے پنل خان ڈاہا صاحب، تے اے ہن فین علیزا صاحب، تہاکوں پتہ ہوسی جیڑھا اڄ کل وائرل ہے، تے اوندا فین آیا ٻیٹھے، ماشاءاللہ۔ اے سئیں پنل خان، علیزا سحر دا بقلم خود، اے ٻہوں وݙا فین ہی وے۔ تے ہݨ اے مایوس ایں ڳالھوں ٻیٹھے، تے سحر صاحب مایوس کیوں ٻیٹھے؟ تہاکوں پتہ ہی مایوس ایں ڳالھوں ٻیٹھے جو اوندی شادی تھی ڳئی ہے۔ تے اے پنل خان خود ہیں ڳالھوں ہݨ اے ݙیکھو ہݨ ڳالھ ہی نہیں کریندا ساݙے نال۔ پہلے ٻہوں وݙا اتھاں رولا پئی کھڑا ہئی۔ موٹر سائیکل، موبائل، اے ہݨ ویندا پئے۔ ساݙے کول آ ڳئن چاچا راشد صاحب، اور تیاری شیاری کر کے، کیونکہ اڄ ویندے پئے ہیں اساں چاچا اللہ بخش دی شادی دے اُتے، شادی کھاوݨ ویندے پئے ہیں تے اساں تھی ڳئے ہیں کٹھے ݙوہیں، تے اساں تیاری کر تے تے ہݨ ویندے پئے ہیں شادی دے اُتے۔ تے چاچا راشد نال تہاکوں ملوینا، تیاری شیاری کر تے آ ڳئن۔ السلام علیکم چاچا۔ چاچا کیا حال ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ سگریٹ کوں دھک ݙتی پئے وے۔ میاں اے صحت واسطے مضر صحت ہوندی ہے تے تساں ایندی تھوڑی جئی کنٹرول کیتا کرو، سگریٹ نہ پیتی کرو یار۔ تے ݙوجھی ڳالھ اے ہے تے چاچا، تہاکوں ساݙے سارے ویور ݙیہدے پن، تساں کیا پیغام ݙیسو ساݙے ویوراں کوں؟ ماشاءاللہ، اے ساݙا بھتریجا ہے، محنت کریندا پئے، اللہ پاک ایکوں کامیاب کرے۔ آمین۔ ایندے چینل کوں سبسکرائب کیتا کرو۔ جی ہاں، بالکل۔ کرو، ایندی ویڈیو کوں لائک کیتا کرو۔ ماشاءاللہ سئیں، چاچا راشد تے تساں ڳالھیں سݨ گھدیاں ہوسن، ایندے اُتے عمل کرنے۔ ہݨ ڄلدے ہیں شادی دے اُتے، باقی شادی دا ماحول ݙکھیسوں، انشاءاللہ انجوائے تھیسی۔ کائے پہنچے ہیں شادی دے، چاچے میݙے اللہ بخش دے پاسے ہئی شادی، اتھاں شادی کھاسوں انشاءاللہ، اندر the review وی تہاکوں ݙکھیساں۔ تے اے پہنچے ہیں اساں لوریال دے، درکھاݨہ وستی دے بالکل ہی قریب۔ تے اے سارے عوام تہاکوں ݙکھیندا پیاں۔ ماشاءاللہ سئیں کافی دیر دے بعد ساݙے کول تشریف گھن آئن۔ چاچا میݙا شوکت ماشاءاللہ ہر ٹیبل تے ونڄ تے پچھدا ودے ہر بندے کنوں تے کیسا خوش اخلاق بندہ ہے۔ تے ہݨ سئیں دعا خیر دی اکھیندی پئی ہے ماشاءاللہ۔ ایندے بعد ول کھاݨا بالکل ہی ریڈی ہے۔ تے دعا منگدے، کیونکہ تہاکوں پتہ ہے مسلمان ہیں اساں، پہلے کوئی کم کرݨ کنوں پہلے اللہ دا ناں پہلے گھندے ہیں، دعا۔ تے ایندے بعد دعا تھی ڳئی تے ہݨ ساݙی ٹیبل والے ماشاءاللہ عبدالشکور صاحب اے سارے اپݨیاں اپݨیاں پوزیشناں سنبھلیندے پن۔ تے اے ٹیبل دے اتے ݙیکھ گھنو سئیں، پلیٹاں، روٹیاں، کاتیاں، کہاڑیاں اپݨیاں کلیندے پن۔ ایندے بعد فوج تہاکوں پتہ ہے ول اٹیک تھی ویسی یکدم فوراً۔ تے اے روٹی والے سامݨے ویٹر صاحب، انہاں دی سپیڈ شروع تھیندی پئی ہے۔ ماشاءاللہ ایویں 2 منٹ دے اندر اندر اے روٹی پورے ہال دے وچ، پنڈال دے وچ کھنڈا ݙیسن۔ تے انہاں دی سپیڈ چیک کرو۔ ماشاءاللہ سئیں، اے چاچا میݙا شوکت اتوں کھڑے تھیا۔ اے سئیں ساݙی ٹیبل تے آ ڳئے کھاݨا۔ ماشاءاللہ سئیں، ترے ڈشاں ساݙی ٹیبل تے آ چکین۔ تے ساݙی ٹیبل والے اے ہݨ پیندے پن اپݨے اپݨے پلیٹاں دے وچ۔ ماشاءاللہ سئیں، کیا بات ہے۔ اے سئیں اساں وی اپݨی پلیٹ دے وچ پیندے پئے ہیں، کیونکہ کافی دیر دے بعد ساکوں چمچ ملے، کیونکہ تہاکوں پتہ ہے ول ہر عوام ٻہوں ویٹ کریندی ٻیٹھی ہئی کھاݨے دا۔ ویٹ they بعد اے کھاݨا ہے تے ساݙی پلیٹ اچ آ ڳئے۔ تے اے عوام وی ماشاءاللہ، چاچا اللہ بخش وی کھڑے، تے اے چوہدری الیاس صاحب تے چاچا شاہ محمد تے باقی اے ساری عوام تے ویٹراں دی سپیڈ چیک کرو۔ ماشاءاللہ ٻہوں ہی سوہݨا پروگرام چاچے نے کیتا ہئی۔ تے